وش اتکے ایس کریم بلوچ یوٹیوب چینل ءَ حاجی چاروکاں، نوکیں روچ، نوکیں ولاگ۔ تو مرچی جمعہ شریفیں و رمضان ءِ آخری روچیں۔ زی عید بیگی ءَ بلے عید نہ بوت، سعودی وغیرہ آیاں عید کتا۔ گڑا ما ہمشی روگاں، جان ششتہ نماز ءَ روگاں۔ منا واجو حسن گونے، واجہ؟ من واجہ روگاں، جمعہ نماز ءَ وانا، جمعہ نماز ءَ بعد پدا مردم رو، حجامہ، ریش وغیرہ، پدا شمارا پیش دارگ کنیں۔ مرچی رمضان ءِ آخری روچے و باقی رمضان ءَ چہ بعد گڑا منی ولاگ سہب ءِ سرا شنگ بنت، 10 بجہ یا کہ 11 بجہ۔ انشاءاللہ کوشش کناں کہ 10 بجہ شنگ بباں۔ و رمضان بیتا، رمضان ءَ ما وتی ولاگ بیگاہ 7، 7:30 شنگ بباں۔ واجہ، نماز وان؟ چاروکاں نوں رمضان ءِ صرف اور صرف 10 منٹاں بچتگاں۔ اے رمضان ہلاس بوگا ایں۔ یا قسمت دیم رمضان ءَ کئے زندگ بی، کئے زندگ نہ بی، کس نہ زان۔ او وشیں رمضان یا، او دعا کنے دیم رمضان ءَ ہمے کہ ہستاں، ہمے درو زندگ بات۔ خوشیتا، شمارا چاند ملتا، شما خوشیتا۔ بھئی، اے کیمرہ مارکیٹ ءَ ما اتکگاں ادا چاراں وتی واسطہ کسانیں اسٹانے بزوراں۔ عید ءِ شپیں بھئی، اے صدر ءِ مارکیٹ سک سک رش ایں۔ شوقیں جاہے، وشیں جاہے، ایشی ندارہ شمارا کم پیش داراں۔ اے شوقیں مالے، اے صدر ءِ تہا ایں۔ ایشی نام ایں ایٹریم مال۔ ما ہمشی درست کتا، دبوج کتا وغیرہ وغیرہ، کم مارکیٹ ترتاں، گڑا نی ہمشی ما روگاں حجامہ، او وتارا شوق کناں۔ ہمشی حجام کرا نشتگاں، نی منا شوق کنتے۔